فاليوم كما نسمع أن العناوين الذي نتكلم عليها هو مختلفة، وهناك 4 طلاب، وكل منهم يستعدون لموضوع مختلف، وهذا من أحسن حظنا ومن أحسن وهي حسن لفصلنا. ونحن نتحدث على مواضيع مختلفة، نتحدث ونسمع أيضا، لأن السماع هو أيضا مفيد لأي لغة، وهو ركن من أركان اللغة. السماع والتكلم والكتابة والقراءة، هذه هو الأركان الخمسة لأي لغة. فألتمس منكم أن تسمعوا وتكلموا. إذا تكلم أحد غيرك فعليك وعليك أن تسمعوا كلامه سماعا آه، طيبا أو سماعا خائضا. نعم. فاليوم نحن نتحدث باللغة العربية، وكما أظن أنكم قد تمرنتم في اللغة العربية. ولما بدأنا هذا الفصل فأنتم خائفون وخائفات بالتكلم باللغة العربية، ولكن الآن أظن أن كل منا لا يخافون، والخوف يفر منكم إذا تكلمتم باللغة العربية. نعم. نحن نبدأ فصلنا من أختي رابعة. نعم أختي رابعة، ابدأي واذكري ما هو عندك. إذا كان عندك كنز مثل قارون. نعم. إذا كان لك فلن أستخدمها لتحسين حياتي فقط، بل سأساعدها أيضا في استعادة الجمعية وانتشار البشرية. قال رسول الله صلى الله عليه وسلم: خير الناس أنفعهم للناس. استخدمها في مجال التعليم والصحة. سيتم افتتاح الكليات والجامعات والمدرسة في المناطق المتخلفة. سر ایک سیکنڈ میری کال آ رہی، کارڈ کر لیجیے بول نہیں پائیں گے ہم. کر لیجیے، آپ بات کر لیجیے. جی چلو ٹائم ویسٹ نہیں کرتے. سیدی شعیب. أخي شعيب. نعم نعم نعم. اوكي. آه، اوكي. لو كان عندي آلة الزمن. أنا أتكلم عن آلة الزمن، يعني تايم ماشين في اللغة الإنجليزية. آه، ولو كان عندي سأذهب إلى زمن الأنبياء. أريد أن أرى آدم عليه السلام. الله خلق آدم عليه السلام من طين وعاش في الجنة الجميلة جدا. سأسأل آدم عليه السلام كيف كانت الجنة. إبليس خدع آدم عليه السلام وحواء، لكن الله غفر لهما. قصة آدم عليه السلام تعلمنا التوبة، والتوبة تقربنا إلى الله. بعد آدم عليه السلام سأزور نوحا عليه السلام. صار نوحا عليه السلام نبيا صادقا
يدعو قومه بقلب مخلص إلى الله. قوم نوح عليه السلام لم يؤمنوا به. سأقف بجانب نوح عليه السلام وهو يبني سفينة كبيرة بأمر الله. الله نجى نوحا عليه السلام ومن آمن معه. سأسأل نوحا عليه السلام كيف كنت صابرا. قصة نوح عليه السلام تعلمنا الصبر، والصبر مفتاح النجاح. بعد نوح عليه السلام سأذهب إلى إبراهيم عليه السلام. إبراهيم عليه السلام كان نبيا عظيما، ودعا الناس إلى التوحيد. قوم إبراهيم عليه السلام عبدوا الأصنام وكسرها إبراهيم عليه السلام. سأشهد قوم إبراهيم عليه السلام يلقونه في النار، لكن الله يجعلها بردا وسلاما. قصة إبراهيم عليه السلام تعلمنا التوكل، والتوكل ينجينا من الخوف. بعد إبراهيم عليه السلام سأزور يوسف عليه السلام. يوسف عليه السلام كان جميلا وصادقا، لكن إخوته ألقوه في البئر. الله نجى يوسف عليه السلام وصار عزيز مصر. سأشهد يوسف عليه السلام يجمع أهله برحمة وقلبه مملوء بالحب. سأسأل يوسف عليه السلام كيف كنت صابرا. قصة يوسف عليه السلام تعلمنا العفو، لأنه عفا عن إخوته. العفو يجعل القلوب نظيفة. بعد يوسف عليه السلام سأذهب إلى موسى عليه السلام. موسى عليه السلام كان رسولا قويا، وتكلم مع الله عند جبل الطور. سأرى موسى عليه السلام يدعو فرعون إلى الحق، لكن فرعون يظلم. سأشهد عصا موسى عليه السلام تتحول إلى ثعبان بمعجزة الله. بمعجزة الله سأرى هذه المعجزة بعيني. سأرى موسى عليه السلام يقود بني إسرائيل، والله يفلك البحر أمامهم. سأرى البحر ينفلق. وقصة موسى عليه السلام تعلمنا صدق. بعد موسى عليه السلام سأزور عيسى عليه السلام. عيسى عليه السلام كان نبيا رحيما، وولد من مريم العذراء بغير أب. سأشهد عيسى عليه السلام يحيي الموتى ويشفي المرضى بإذن الله. سأرى عيسى عليه السلام يدعو إلى التوحيد، قلبه مملوء بالحق. قصة عيسى عليه السلام تعلمنا الرحمة. بعد عيسى عليه السلام سأزور محمدا صلى الله عليه وسلم. سأرى صلى الله عليه وسلم خاتم الأنبياء يدعو الناس في مكة بحكمة. الله أنزل القرآن على محمد صلى الله عليه وسلم، والقرآن كتاب هداية. سأشهد محمدا صلى الله عليه وسلم قائدا عادلا يقود الناس برحمة.
سأرى محمدا صلى الله عليه وسلم يعلم الناس وهو صادق وأمين. سأرجع من الماضي بدروس وسأحكي للناس عن الأنبياء. آلة الزمن حلم جميل. آلة الزمن حلم جميل، لكن قصص الأنبياء حقيقة. شكرا لك استماعكم. جزاكم الله خيرا وعليكم السلام. عليكم السلام ورحمة الله وبركاته. أحسنت، بارك الله فيك. هل تكلمت بعون القرطاس أو بغيره؟ هل تكلمت نظرا إلى الكراسة أو بغير ذلك؟ نعم نعم، نظرا إلى الكراسة. من الابتداء إلى النهاية؟ نعم نعم، من From the الابتداء. starting to the نعم. end. Yeah, yeah, just, and it's like كل everything. How do you say كل شيء. كل شيء من البداية إلى النهاية. From starting to end. نعم. yes. بارك الله فيك. لقد عرضت الفكرة بأسلوب جميل ومنظم، وهذا دليل على اجتهادك وحرصك على التعلم باللغة العربية، وكذلك على حرصك على التعلم باللغة الإسلامية أيضا، لأنك قد ذكرت الأنبياء وتاريخها وأهميتهم في كلامك، كما ذكرت كيف تشعر بعد اللقاء وبعد المشاهدة هذه الأمور كلها. أحسنت، بارك الله فيك. فقط عليك أن يمكن لك أن تتكلم بغير كراسة، هذا هو أحسن من الكلام بالنظر إلى الكراسة. فهمت؟ فهمت إن شاء الله. I'll try. هل يمكن لأحد منا أن يذكر كل ما ذكر أخي شعيب في كلامه باللغة الأردوية أو الإنجليزية؟ هل يمكن لأحد منكم؟ يعني इसका तर्जुमा आपके you're अलावा saying. कोई और? आपके अलावा कोई और? अच्छा अच्छा. نعم نعم. पूरा ना बता पाए, कुछ बता पाए किस बारे में बात चल रही थी? सर शुएब साहब ने बताया कि अगर उनके पास टाइम मशीन होती तो वो अनबिया का ज़माना देखते। सबसे अव्वलन वो आदम अलैहिस्सलाम का ज़माना देखते, जब अल्लाह ताला ने उन्हें कैसे पैदा किया और ठीक है, उन्हें किस तरह हजरत जन्नत मूसा के बारे में में क्या रखा। क्या देखने की बात की? हज़रत मूसा अलैहिस्सलाम के बारे में उन्होंने कि अल्लाह ताला ने उनसे कलाम किया कोह तूर पे, और वो देखते कि कैसे उनका असा जो है वो सांप में तब्दील हुआ, बहुत बढ़िया, और ठीक और है। भी जो यही उनके यही साथ मेन वाक़या। चीज है। देखिए, कोई भी अरबिक बोल रहा होता है तो ऐसा नहीं है कि जैसे मुझे अरबिक आ रही होती है तो मैं उसकी आपकी तो समझता हूँ खैर, लेकिन कोई अरबी दा बोल रहा है तो मैं उसकी पूरी अरबिक समझ रहा हूँ, ऐसा नहीं होता है। लेकिन हम लोग कॉमन सेंस से पता लगा लेते हैं और बाकी चीजें जोड़ के समझ आते हैं। आपको बिल्कुल सही समझ में आया। शायद कि बहुत सारे अल्फाज आपको बीच में ना भी समझ में आए हो, लेकिन आपको पूरा सीक्वेंस से फिर भी समझ में आ गया। इस बात को समझिए सब लोग कि अरबिक सीखने का मतलब या किसी भी जबान के सीखने का मतलब उसमें परफेक्शन ऐसा नहीं होता है कि आप बिल्कुल उसको हर तौर से जान जाएंगे। आप ये परफेक्शन इंग्लिश में भी नहीं है, मैं गारंटी से कह सकता हूँ, मेरी भी नहीं और आप सबकी भी नहीं है कि A to Z हम सब जानते हैं। लेकिन इतनी आ जाए कि हम अगर 4 वर्ड का माना हमें समझ में आ रहा है तो 2 वर्ड का नहीं भी आ रहा है तब भी हम उसका ट्रांसलेशन कर ले जा रहे हैं। इतना आ जाना यही असल है। मैं इससे पहले भी जिक्र कर चुका हूँ कि एक किसी भी लैंग्वेज हर फील्ड में चेंज होती है। हमने अगर इंग्लिश सीख ली है तो जरूरी नहीं है कि डॉक्टर की आपसी बातचीत को हम समझ पाएंगे। एक इंजीनियर जब जो है रेड हेड पे बात कर रहा है या काली विंडो पे बात कर रहा है तो हम समझ पाएंगे, ऐसा जरूरी नहीं है। तो इतना अगर आप लोग समझ पा रहे हैं तो अल्हम्दुलिल्लाह ये बहुत अच्छी चीज़ है। लेकिन एक बात और इसमें एक पॉइंट और मैं जिक्र करूंगा बस, कि इस्लामिक अरबी का सीखना आमतौर से मॉडर्न अरबिक के मुकाबले में आसान है। वजह उसकी यह है कि आधी बातें हमारे दिमाग में ऑलरेडी पहले से रहती हैं और उसको हम आसानी से कनेक्ट कर ले जाते हैं। तो बाकी पॉलिटिकल अरबिक, इकोनॉमिकल अरबिक वो थोड़ा सा डिफिकल्ट। ये मैं इसलिए जिक्र कर रहा हूँ कि आपने क्लास किया, उसके बाद आपके सामने
مودی جی کی کوئی ملاقات محمد بن سلمان سے ہوئی تھی، اس کی کوئی رپورٹ آپ کے سامنے آ گئی، اب وہ آپ کے سامنے سے باؤنس نکل رہی ہے، تو شیطان آپ کو بہکائے گا، یار کیا تم نے 1.5 2 سال پڑھائی کی ہے، کچھ نہیں آتا ہے تم کو. تو دیٹ از ڈفرنٹ، بیکاز political Arabic is far away and different from our religious and speaking Arabic. That is very different. جناب تو اس بات کو ذہن میں رکھیے گا، تو شیطان انشاءاللہ آپ کو بہکا نہیں پائے گا. نعم اختی او سیدتی سیدتینا بشرا. Yes, sir. ما هو موضوعك؟ اللغة العربية. أهمية اللغة العربية. نعم ابدأي. بسم الله الرحمن الرحيم. اليوم سأتكلم عن اللغة العربية. اللغة العربية هي لغة قديمة وجميلة. هي لغة القرآن الكريم. لها مكانة خاصة عند المسلمين. يتكلم العربية ملايين الناس في العالم. هي اللغة الرسمية في أكثر من 20 دولة. العربية لها ألفاظ جميلة ومعان عميقة. هي لغة موسيقية وسهلة النطق. الشعراء كتبوا أجمل شعر باللغة العربية. الكتاب كتبوا قصصا وكتبا قيمة بهذه اللغة. في العصور الذهبية العلماء كتبوا كتبا في الطب، وكتبوا أيضا في الرياضيات والفلسفة. العربية تعلمنا الفصاحة والبلاغة. هي جسر بين الماضي والحاضر. تجمعون العربية بثقافة عريقة. العربية جزء من هويتنا. هي أيضا جزء من تراثنا. يجب علينا أن نفتخر بهذه اللغة، ويجب أن نحافظ عليها للمستقبل. شكرا. Thank you. بارك الله فيك. كلامك كلام رائع جدا، استخدمت الكلمات العربية الصحيحة وأظهرت اللغة العربية كلغة عظيمة. أنا أريد أن أسألك بعض الأسئلة من كلامك. أنا أذكر لفظا عربيا عليك أن تذكر معناه، فهمت؟ Yes. ولكن أجب بسرعة، لا تبحث في الكراسة، لا تبحثي في الكراسة. Do not search in the notebook. Just give the answer immediately. Understood? ما معنى العميق؟ سر وہ عمیق بتائیے. ڈھونڈنا پڑ رہا ہے، عمیق ڈھونڈنا پڑ رہا ہے. نہیں ہے ہی نہیں میرے پاس کافی. کچھ میننگ کے بارے، سوری، بیوٹیفل اینڈ ڈیپ میننگ کے بارے میں تھا. ڈیپ، بیوٹیفل نہیں، ڈیپ بس، عمیق ڈیپ. ہاں وہ آگے میں تھا. میں یہ چاہتا ہوں کہ آپ لوگ جب دیکھ کر کے بھی بولیں تو جو الفاظ آپ بول لیں اس کو آپ اپنی ملکیت میں بنا لیں، اس کے مالک ہو جائیں، کم سے کم اتنا کم سے کم ہو جائے تو وہ دیکھ کے بولنا فائدے مند ہوگا. یعنی آپ دیکھ کے بولنے میں معنی کم سے کم سمجھ رہے ہو، یہ میں سمجھاتا ہوں کہ جب میں کوئی ورڈ کا میننگ پوچھوں تو آپ فٹاک سے بتا دیں. چلیے ٹھیک ہے. انت ذکرتی فی کلامک فی الزمن الذهبی، فی الزمن الذهبی ما المراد به زمن الذهبیہ؟ آپ اردو میں جواب دے سکتی ہیں اس کا. سر زمن الذهبیہ نا،
نعم أنت ذكرتي هذا اللفظ याद नहीं आ रहा है. في الزمن الذهبي اللغة العربية كان उस शायद زمن में गलत यूज कर रहा हूँ लेकिन ذهبية तो था في العهد الذهبي और या कुछ ऐसा आपने कहा अच्छा चलिए कोई बात नहीं मिल रही है तो आपको أنت ذكرتي في كلامك أهمية الشعراء أو أنت مدحتي تعريف करना أنت مدحتي شعراء العربية هل يمكنك हाँ. هل يمكنك أن تذكر اسم الشاعر الذي يكتب كلامه باللغة العربية فهمت السؤال आप नहीं. सर्च भी कर सकती हैं आप सर्च करके भी बता सकती हैं اذكري الشاعر العربي الشهير من الزمن القديم فهمت السؤال أم لا تفهمين أفهمت السؤال Yes sir. मोहम्मद दरवीस. من الزمن القديم أي من زمن قبل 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 النبوة من الزمن الجاهلية और कोई नाम बताइए अंतर इब्न शद्दाब अल अब्सी. सही चले ठीक अच्छा मैं जो नाम सुनना चाह रहा था वो नहीं आया अभी लेकिन ठीक है कोई बात नहीं ये सब हैं ठीक है शायद ओके आप लोगों ने सबअ मुअल्लक़ात के बारे में सुना है किसी ने नहीं. शेख साहब सुना है आपने नहीं. अच्छा सबअ मुअल्लक़ात अरबी की एक शायरी की किताब है जिसमें 7 बड़े बड़े शुआरा के कलाम को जमा किया गया है और उन 7 शुआरा को अरबी के पुराने ज़माने के कदीम बड़े शायरों में शुमार किया जाता है और ये किताब मदरसों में पढ़ाई जाती है अरबी ज़बान को सिखाने के लिए हालांकि उनकी शायरी आज से 14 साल पुरानी तकरीबन शायरी है और शायरी भी कोई साफ सुथरी नहीं है गंदी शायरी है कहीं कहीं इश्किया शायरी है गंदी तो नहीं कहेंगे लेकिन हाँ इश्किया शायरी है उसके बावजूद मदारिस के अंदर पढ़ाया जाता है वजह यह है कि अरबी ज़बान की खालिस ज़बान की बहुत अच्छी मिसाल है ये शायरी और भी बहुत सारी वजह है तो मैं आपका इंटरेस्ट जगाना चाह रहा हूँ असल में अरबी में थोड़ा सा और तो मुअल्लक़ात सबअ मुअल्लक़ात बहुत मशहूर किताब है और कभी मौका मिले तो उसको पलट के देखिएगा ज़रा शायद कुछ शेर आप समझ पाएं कुछ ना समझ पाएं उसका ट्रांसलेशन कीजिएगा इंशाल्लाह समझिएगा नाम बाद ذلك نحن نلتفت إلى أختنا رابعة نعم أختنا رابعة أنت إذا بدأت إذا كان عندك مال مثل عندك مال الخرين نعم إذا كان لدي كنز مثل قارون فلن أستخدمها لتحسين حياتي فقط بل سأساعدها أيضا في استعادة الجمعية وانتشار البشرية. قال رسول الله صلى الله عليه وسلم خير الناس أنفعهم للناس أستخدمها في مجال التعليم والصدقة والصحة سيتم افتتاح الكليات والجامعات والمدرسة في المناطق المتخلفة حيث يمكن للأطفال الفقراء من الحصول على التعليم بسهولة. طلب العلم فريضة على كل مسلم. سأبني مستشفيات
بمرافق طراز سأستخدمها للأشخاص المحتاجين والقضاء على الفقر وتعاونوا على البر والتقوى. وسأبدأ المزيد من برنامج تعليم المهارات حتى يتمكن الناس من الشعور بالاكتفاء الذاتي. سأبني مكانا للمشردين حتى يحصل كل شخص على فرصة للعيش حياة كريمة. سأعمل أيضا على حماية بيئة استعادة الغابات، خطط للمياه النظيفة. سأستخدم أيضا جزءا من الكنز للثقافة ومحتفا ومكتبات ثقافة مراكزا. سأقوم بإنشاء مكان حيث يمكن للناس التواصل مع تاريخهم وأدبهم. مع كنزي مثل قارون لن تكون مسؤولياتي محدودة على بلدي فقط. سأشارك في العمل الخيري على المستوى العالمي. وحتى بعد كل هذا سأدعو الله أن يبعدني عن الكبر والرياء، لأن الله لا يحب المتكابرين والمتفاخرين. اللهم إني أعوذ بك من الشرك والكبر والرياء. شكرا. أنت قد ذكرت أهمية المال، وقد ذكرت كيف تنفقين الأموال في عون الناس، وفي بناء بعض المبنى الضروري للإنسان للناس. بارك الله فيك، قد عبرت عن الفكرة بلغة فصيحة، وجزاك الله خيرا وأحسن الجزاء. أنا أريد أن أذكر بعض الأخطاء الذي وجدت في كلامك. आपको कहना हो मैं हेल्प करूंगी, मदद करूंगी, क्या अरबिक बनेगी? मैं हेल्प करूंगी। आपने वो वर्ड यूज किया, वही यूज कीजिएगा। सअस्तखदिमु वो तो इस्तेमाल करने के माने में, हेल्प वाला माना। अच्छा अच्छा इस्तिआदत उसाइदु में एक वर्ड आया था उसाइदु, आपने असाइदु बोला था। मुबारे में अलिफ है तो अलिफ रहेगा। इसी तरह ये जगह लितहसीना, लितहसीना सही है जी जी, लितहसीना जी। लाम है तो क्या करेगा? अच्छा, लितहसीनी। ठीक है। एक जगह आपने एक वर्ड बोला, मैं जानना चाह रहा हूँ क्या वर्ड है। मुहताजीना व डैश फुकरा, मतलब खर्च करेंगे उनके लिए। ये फुकरा से पहले कोई वर्ड बोला? मोहताजीना वल क़दाई, खत्म करने के लिए अलल फक़र। अच्छा, क़दाई गरीबी को। अच्छा, तो फुकरा गरीब को बोलते हैं, अलल फख्र बोलिए तब, अलल फक्री। अच्छा। फख्र गरीबी और फुकरा जो गरीब हो। अब आप गरीबों को खत्म कर अच्छा। देंगी तो डिफरेंट माना हो जाएगा। नहीं अच्छा, अलल फक्र, अलल फक्र, फक्र मतलब गरीबी, फुकरा मतलब गरीब इंसान, फकीर की जमा फुकरा। जी ठीक है ना। इसी तरह पता नहीं आप वर्ड ढूंढ पाए, मुशर्रबीन एक जगह आपने कहा,
بنائیں گی جی بلڈنگ کس کے لیے مشرہ، یہ کیا ورڈ ہے مجھے نہیں معلوم اس کا معنی، پانی وانی سے کوئی مطلب ہے؟ سر وہ ہوم لیس مشربینہ ورڈ ہے، مشردینہ دکھا رہا تھا جب ہم نے دال ہے سرچ کیا تھا ہوم لیس کے مشردینہ، لیے. دینہ دال ہے اچھا جی. مجھے با سنائی دیا. نہیں ٹھیک ہے، لاسٹ میں آپ نے کہا ادبہم، مطلب کچھ بلڈنگ ہے آپ یعنی ادبہم. ہاں ہاں اور مطلب ادبہم، تاریخ اور اپنی سمجھ گیا ادب میں. کو جس میں محفوظ. تو جی دال ساکن نہیں رہے گا، دال یکون بالفتح اچھا ادبہم. ادبہم. وكذلك قلت أشارك أو أشارك، أهذا صحيح؟ اش جی أشارك اشاری. اچھا شارك، شارکو کو أشارك أشارك، یہ جو اشارکو. ہاں باب مفعلہ جو بھی ہوگا اس کا مضارع پیش کے ساتھ آئے گا. اوپر بھی یہ غلطی تھی، ساعد یساعد مساعدۃ، شارک یشارک مشارکۃ. تو یہ فاعلہ والا جو بھی آئے گا اس میں سمجھ لیجیے کہ مضارع میں اس کا پیش رہے گا، باوجود یہ کہ وہ ایکٹیو وائس ہے، پیسو نہیں ہے، پھر بھی پیش رہے گا. ٹھیک ہے نا؟ جی چلیے ٹھیک. اور سر کہاں پہ تھا؟ یہی ساقوم. میرے کو جو یاد رہ پایا وہ یہی ہے، مطلب جو میں لکھ اچھا پایا، باقی ٹھیک تھا. جی ٹھیک. تھوڑا سا یہ کوشش کیجیے کہ جو لفظ آپ استعمال کر لیں وہ آپ کا اپنا ورڈ ہو جائے. ٹھیک ہے ٹھیک. چلیے. سیدتی ثنا صاحبہ، صاحبہ اردو عربک میں یوز نہیں ہوتا ہے، حالانکہ حفظہ اللہ و تولا کہہ سکتے ہیں ہم. ما هو موضوعك؟ موضوع هو إذا استيقظت في بلد آخر. نعم، في أي بلد استيقظت؟ سر سعودي عربية. عربي، كما ظننت as I thought. نعم ابدأي. بسم الله الرحمن الرحيم. أولا أنا أحب بلدي كثيرا لأنه يحمل جذوري، عائلتي وأصدقائي وقريبي وأحبائي في الهند، ولا أريد أبدا أن أكون بعيدا عنهم. ولكن مع ذلك إذا اضطررت إلى الاستيقاظ في بلد آخر فسأحب أن أستيقظ في المملكة العربية السعودية، مدينة مكة المكرمة. تعرف مكة المكرمة أيضا باسم مدينة الله. السلام الذي شعرت به هناك لم أشعر به في حياتي من قبل. أستطيع رؤية الكعبة يوميا هناك، وهو أجمل منظر رأيته على إطلاق. أحب رؤية الكعبة طوال حياتي. إن آذان الحرم شيء يدخل مباشرة إلى القلب، والصلاة في الحرم شعور لا يمكن وصفه بالكلمات. لقد أديت أفضل صلاة في حياتي في الحرم. الطواف في الحرم يوميا أفضل شيء هناك. سأؤدي العمرة بانتظامي. شوارع مكة تمنحك راحة بال كبيرة، حيث يمكنك رؤية الحجاج من كل مكان حول العالم. يمكنك شرب ماء زمزم كلما شعرت بالعطش. نشعر بالبركة في كل مكان في مكة المكرمة. كل شيء في مكة مثالي للغاية. أحب النبي صلى الله عليه وسلم مكة المكرمة كثيرا، وعند
غادرتي مكة قال رسول الله صلى الله عليه وسلم والله إنك لخير أرض الله وأحب أرض الله إلى الله ولولا أني أخرجت منك ما خرجت. By Allah, you are the best of Allah's land and most beloved land to Allah. Had I not been driven out of you, I would not have left you. كمسلم كيف لا يمكنني أن أحب الأرض التي أحبها الله ورسوله. إن أعظم أمنياتي أن أعيش بقية حياتي في مكة وأموت هناك، ويمكن أن تؤدي صلاة الجنازة أيضا في الحرم، ويجب أن يكون قبري في مكة المكرمة. آمین ثم آمین یا رب العالمین. شکرت اللہ. چلیے 1 منٹ باقی ہے. سبیہ صاحب دیکھیے کتنا کر پا رہی ہیں آپ. سبیہ صاحب سر آپ کا دوسرا زوم جوائن کر لیتے ہیں نا، اچھے سے ہو جائے گا اف یو سبیہ الاؤ. صاحب آپ ریڈی ہیں نا؟ سبیہ صاحب تو چیز مسٹیک بھی میں بتا دوں گا، ٹھیک ہے؟ سبیہ صاحبہ یہ مائک تو کھولیں. جی سر. ٹھیک ہے چلیے میں دوسری لنک شیئر کر رہا ہوں، اس کو جوائن کرتے ہیں اور پھر سے کرتے ہیں، آرام سے کریں گے. سر اس پہ بھیج دیں نا، آڈیو ریکارڈ کر بھیج دیں نہیں گے. نہیں نہیں کوئی بات نہیں، آپ اتنا پریشان مت ہوئیے. تريدين أن تشتري. من هو أستاذك المفضل؟ عفوا ما فهمت، ما سمعت ما سمعت. من هو أستاذك المفضل أو نعم كان ابدأ. في الأيام؟ أستاذي مفضل طيب ومساعد. هو يعلمنا بالمحبة والعناية. هو يفسر الدرس بوضوح. هو يجعل التعليم سهلا وممتعا. إذا أخطأنا هو يساعدنا. هو صابر وليغضب سريعا. أحبه لأنه يعلمني القرآن واللغة العربية. يحب الطلاب كثيرا لأنه يشرح الدروس بسهولة ووضوح. يعلمنا بحب وصبر ويعلمنا الدين والدنيا الأستاذ مهم في حياتنا. هو يعطينا العلم والحكمة. هو يدلنا على الطريق الصحيح. بدون الأستاذ لا نتعلم جيدا. الأستاذ نور يزيل ظلمة الجهل. في الإسلام الأستاذ له مكان عظيم. قال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. الإسلام يعلمنا أن نحترم الأستاذ. الأستاذ كالأبي الثاني أو أم الثاني. الله يحب من يطلب العلم ويعلمه. النبي بعث معلما للناس جميعا. الأستاذ نعمة من الله. أنا أحب أستاذي المفضل وأشكر الله عليه. شكرا. أحسنتي. وجدت فقد 3 أو 4 أخطاء من كلامي. كما ذكرت أحب الطلاب، فاعل أحبه هو الأستاذ، الطلاب هو مفعول، والمفعول هو يكون منصوبا أو مرفوعا. سر کہاں پر بولا تھا أحب الطلاب؟ في كلامك أنت ذكرت الأستاذ يحب الطلاب كما سمعت. اچھا
يحب وهو الطلاب كثيرا. ماذا يكون الباء، ما هو حالته؟ طلاب أم مفعول. طلاب؟ طلابة. طلابة. لا باء، لأنه مفعول. آه ونسيت بعض الأخطاء غير هذا الخط، لأنني ما كتبت ذلك. أخطاؤك. ولكن خطبتك خطبة قصيرة، عليك أن تطيلين هذه الخطبة. ولكن ما هو الألفاظ الجديدة الذي تعلمت في كلامك؟ فهمت السؤال؟ بس من يا أقول. ما هو الألفاظ الجديدة من كلامك الذي تعلمت من خطبتك؟ کوئی اور بتائے ان کو؟ بتا رہی ہیں رابع صاحبہ؟ کون کون سے نئے سوال، نئے ورڈز آپ نے ذکر کیا؟ سوال سمجھ میں آیا رابع صاحبہ؟ جی. بتائیے. سریعا جلدی، اور اور یدلنا دیکھنا. رہنمائی کرنا. جی رہنمائی کرنا. اور یہ سر یدسرو سمجھا، سوری یفسرو سمجھانا. ٹھیک ہے. بوضوح حالانکہ اس میں سے کوئی بھی ایسا نیا ورڈ نہیں ہے جو بلک میں نہ آیا ہو. یا دلو بھی آیا ہے، یفسرو بھی آیا ہے. بوضوح سر کلیئرلی. بوضوح. اور چلے ٹھیک، چلے ٹھیک ہے. بارک اللہ فیک، کلام کا کلام رائع جدا، جزاک اللہ خیرا واحسن الجزا. اور کوئی کچھ مینشن کرنا چاہے گا؟ کل کلاس ہے؟ ہاں کل کلاس. ہاں یہ اہم سوال. چلیے میں، سوری کلاس کل کی کلاس